مستونگ ءُ کوئٹہ کراچی خونی شاہراہ ءِ سرا کھڈ کوچہ ءِ دمگا بیرانیانی رد برجاہیں۔ ٹریفک ءِ جتائیں ویل ءَ یک زھگ ءَ ہوار دو مردم بیران بوتگاں، جبکہ ڈپٹی کمشنر ءَ ہوار ہشت مردم ٹپی بوتگاں۔ کوئٹہ ءِ سویڈن ءَ بوتگیں قرآن پاک ءِ بے حرمتی ءِ ہلاپ ترندیں زھرشانی درشان کنگ بوتگ۔ زھرشانی ریلی کوئٹہ ءِ شہر ءَ پند جنان ءَ نعرہ ءُ گام جنگ بوتگ۔ کوئٹہ ءِ مہلوک ءَ ترندیں گامگیج ءِ لوٹ کتگ۔ کوئٹہ ءِ عیسائی برادری ءَ ہم سویڈن ءَ بوتگیں ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ مسلمانانی مقدسیں کتاب ءِ سوچگ ءَ چہ سرجمیں دنیا ءِ مسلمانانی دل آزاری بوتگ۔ باید اے ویل ءِ ہلاپ ترندیں گامگیج زورگ بہ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی بیان ءَ گوشگ بوتگ کہ 3 جولائی ءَ سوبمندیں ءُ پرامنیں دربندی زھرشانی ءَ بازیں مردم لاچار کتگ اَنت کہ آ بلوچستان نیشنل پارٹی ءِ ہلاپ پروپیگنڈا کنگ ءَ اَنت۔ بیان ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ مہلوک ءُ آئی ءِ مال ءُ دلوت ءَ یک گاڑی ءِ شیشگ ءَ ہم تاوان دیگ نہ بوتگ۔ نوں سوشل میڈیا ءِ سرا بی این پی ءِ ہلاپ پروپیگنڈا کنگ بوگ ءَ اِنت۔ ڈپٹی کمشنر واشک ءِ گاڑی ویل ءِ آماچ بوتگ کہ مردمے بیران بوتگ۔ موٹر سائیکل ءَ گوں ڈپٹی کمشنر ءِ گاڑی ءَ ڈک وارتگ۔ موٹر سائیکل سوار بیران بوتگ، جبکہ ڈی سی ءَ سبکیں ٹپ اتکگ ءُ تنیگت ءَ بیران بوتگیں مردم ءِ پجار نہ بوتگ۔ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ فنکشنل بوہگ ءَ ساری ءَ جنوبی ایشیا ءِ سجیناں چہ مستریں بالی پٹ ءِ اعزاز وتی نام ءَ کتگ۔ اے بالی پٹ 4000 ایکڑ رقبہ ءَ تیار بوتگیں نیو گوادر انٹرنیشنل ءِ رن وے 3558 میٹر ءِ، رن وے دراجی 2000 میٹر ءِ ءُ 6500 فٹ ایر کنگ بوتگ۔ ایشی ءِ سرا بالائیں گراب ہم لینڈ کت کناں ءُ اے بالی پٹ ءِ واستہ جدید تریں لائٹ جنگ بوتگ ءُ ہما کہ بیجنگ ءِ بالی پٹ ءَ لگتگ۔ سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ہلاپ جیکب آباد ءَ زھرشانی درشان کنگ بوتگ۔ تحریک اہل سنت ءِ نیمگ ءَ چہ سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ہلاپ ریلی کشگ بوتگ۔ ریلی ءَ مزنیں کچ ءَ جیکب آباد ءِ مہلوک ءَ بہر زرتگ۔ بی این پی ءِ مرکزی راہشون، نیشنل پارٹی ءِ راہشون ءَ یکجائی ءَ اے دگراں گوں سیکرٹریٹ تربت ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ اتحاد مئے چیئرمین ءُ ڈپٹی چیئرمین نامزد کنگ بوتگ ءُ آہاں گوشتگ کہ اگاں بلوچستان ءَ یکجاہ دیمروئی دئیگ ءَ ایں گڑا آزادانہ گچین کاری ءُ ہمک کس ءَ وتی دل ءِ تب ءَ ووٹ دیگ ءِ آزادی دیگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F کولبند ءِ سرجمی پاسداری ءَ کنیں، اے کولبند ءَ چہ پاکستان ءَ دیما در آہگ ءِ موہ رسیت۔ مراگش ءَ چہ تران کنان ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ 10 سال ءَ ساری ءَ چین ءَ گوں ہواری ءَ نواز شریف ءَ سی پیک ءِ بندات کتگ۔ اے منصوبہ ءِ درچ ءَ ملک ءَ بازیں دیمروئی منصوبہ بندات بوتگ۔ شہباز شریف ءَ I am F ءَ گوں بیوکیں کولبند ءِ بابت ءَ گوشتگ کہ 12 جولائی ءَ I am F executive board دیوان ءَ منظوری دیگ بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ سرجمیں صوبہاں چہ انسانی شدگی ءِ گرودار ءِ گامگیج ءِ بابت ءَ رپورٹ ءِ لوٹ کنان ءَ وانگ ءُ زانگ ءَ چہ محرومیں چکانی حساب داد ءِ ہم لوٹ کتگ۔ انسانی شدگی ءِ ہلاپ دائر درخواستانی سرا سپریم کورٹ ءَ سماعت بوتگ۔ یونان ءَ بوجیگ ءِ بڈگ ءِ ویل ءَ انسانی حقوق ءِ جیڑہ ایں، سادہ لوگ گریب مہلوک ءَ درملک ملازمت ءِ جھانسہ دیگ بیت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ ریمارکس۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ یو اے ای ءُ آذربائیجان ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ یک یک گرابے بہا گریں۔ دوئیں ملکاں گوں نوکیں کول بند کتگ، بس دستخط بوگ سر اتکگ۔ دوئیں ملکاں چہ پیٹرولیم مصنوعات گورنمنٹ ٹو گورنمنٹ بہا گریں۔ ایف آئی اے نیمگ ءَ چہ اسرائیل ءَ ملازمت کنوکیں پنچ پاکستانی میرپور خاص ءَ چہ دزگیر کنگ بوتگ۔ اسرائیل ءَ کار کنوکیں ملزم شینجن ویزا ءِ سرا اردن ایئرپورٹ ءَ چہ اسرائیل ءَ شتگاں۔ ایف آئی اے ربالکار ءِ ردا پاسپورٹ ایکٹ ءُ امیگریشن آرڈیننس ءِ درچ ءَ ہشت ملزمانی ہلاف ءَ پنچ مقدمہ درج اَنت۔ تحریک انصاف ءِ چیئرمین ءَ پاک فوج ءِ ہیڈ کوارٹر جی ایچ کیو ءِ سرا ارش ءِ کیس ءَ ملزم نامزد کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ تحریک انصاف ءِ چیئرمین ءِ سرا باسکانی سرا ارش ءِ واستہ سکین دیگ، ارش ءِ منصوبہ بندی ءُ کست ءُ کینگ دیگ ءِ بہتام جنگ بوتگ۔ جی ایچ کیو ارش کیس ءَ دزگیر بوتگیں ملزمانانی بیانانی درچ ءَ عمران خان ملزم نامزد کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ طوفانی ہور ءُ ہار ءِ سرا پنجاب سرکار ءَ زوتگ گامگیج زورگ ءِ ہدایت۔ آئی ءَ گوشتگ، پی ڈی ایم اے، میونسپل ءُ سیالداریں ادارہاں ہواریں عمل المی جوڑ کنگ بہ بیت، شہریانی جان ءُ مال ءِ تحفظ ءِ واستہ درستیں گامگیج زورگ باں، کوچگی دمگاں شہریانی محفوظ جاگہاں برگ ءُ مال ءُ دلوتاناں رکھینگ ءِ گامگیج زورگ بہ بیت۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوں پاکستان ءَ امریکہ ءِ سفیر ڈونلڈ بلوم ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ امریکہ ءَ گوں اقتصادی ءُ بیپاری محاذانی سرا جوانیں راجدپتری ءُ مھکمیں سیادی ایں۔ امریکی سفیر ءَ دو نیمگی اقتصادی، سرمایہ کاری ءُ بیپاری سیادی ءَ گیش کنگ ءِ واستہ پلہ مرزی ءِ سدکی داتگ۔ ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن جج اسلام آباد ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ توشہ خانہ کیس ءَ باندا پنچ شنبے ءَ لوٹ اتکگ۔ کیس باندا ایف ایٹ کچہری ءَ گوشدارگ بیت۔ آمیدگس ءَ ڈسٹرکٹ الیکشن کمشنر خواجہ حارث ایڈووکیٹ، بیرسٹر گوہر علی خان ءُ فیصل فرید چوہدری ایڈووکیٹ ءَ ہم نوٹس دیم دیگ بوتگ۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ 5 جولائی پاکستان ءِ تاریخ ءِ سیاہ ترین روچے، پاکستانی روچ ءِ مرچی 5 جولائی 1977 ءِ گامگیج ءِ تاوان ءَ سگگ ءَ ایں۔ آصف علی زرداری ءَ گوشتگ کہ 5 جولائی ءَ آئین پروشیں ٹولی ءَ اقتدار ءِ لالچ ءَ قوم ءَ چہ آئین ءِ رژن پچ گپتگ۔ آئی ءَ گوشتگ کہ ذوالفقار علی بھٹو شہید ءَ جوانیں ءُ ایٹمی پاکستانی جوڑ کتگ۔ آئی سی سی ءَ نوکیں ٹیسٹ رینکنگ شنگ کتگ۔ ٹیسٹ رینکنگ ءَ پاکستان ٹیم ءِ کپتان بابر اعظم پنچمی نمبر ءَ چہ ششمی نمبر ءَ اتکگ، جبکہ نیوزی لینڈ ءِ کین ولیمسن یک درجہ ءِ گہتری ءَ پد نمبر 1 پوزیشن ءِ سرا اتکگ۔